الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله. وقال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. معزز سامعين ڪرام، اڄ جي هيء محفل اسان جي ڀاء دوست فقير غلام قادر، يا ڀلا توهان جي ٻوليء ۾ استاد غلام قادر چوان، ادو استاد غلام حيدر، ڀائرن الله جي رضا جي خاطر ڪريم رب جي ذڪر جي ۽ محبوب مصطفيٰ جي مٿان درود پڙهڻ جي هيء محفل سجائي آ. رات جو وڳڙو آ، آواز ماشاء الله هن لاشاريء جي ايڪو سائونڊ کي دعا ٿيل آ، ڪافي ڪشادو پيو وڃي، ان جي باوجود جو ڏاڍو ٿڪل هان. پر پوء به چاهيان ٿو ته زندگيء جي مٿان ڪو ڀروسو ناهي. ٻه ڳالهيون ئي ٿين، مگر اهڙيون ٿين جنهن جي ٿيڻ سان انسان پنهنجي ڪريم رب جي قريب ٿئي. ڇو ته منهنجا دوست عزيز، ولايت اها ناهي. ته ماڻهو ڪرامت ڏيکاري هلندڙ پکيء کي ڪيرائي ڇڏيو ولايت آ. بيشڪ اها به ڪرامت آ. الله الله خواجه حسن بصري ۽ بي بي رابعه بصري هڪڙي شهر ۾ رهندا هيا. دنيا جو به دستور آ ته ڪڏهن چور کي چور جي مٿان سبقت حاصل ڪرڻ جي لا دل چوندي آ. وڏيري کي وڏيري جي مٿان هن جي هيء گاڏي آ ته مان هيء وٺان، رئيس کي رئيس جي مٿان. ائين اولياء الله ۾ به هڪڙو حرص هوندو آ ته خدا جي عبادت ڪري جيڪڏهن هن هي مقام ورتو آ ته مان پنهنجي ڪريم رب کي راضي ڪري اڃا هي مقام حاصل ڪيان. بابا هيء لائيٽ کي ننڍڙا. ننڍڙا صبر سان ويهندو ڏاڍو مزو ايندو. دوستو توجه ڪيو. بي بي رابعه بصري سائڻ پنهنجي ڪرامت جو اظهار ڪندي درياء جي مٿان مصلو وڇائي نماز شروع ڪري ڇڏي. خبر هيس ته حسن بصري هتئون لنگهائو ٿيڻ وارو آ. خواجه حسن بصريء جو ڏٺو ته هاء اڄ رابعه بصري پاڻيء جي مٿائون پئي نماز پڙهي ته الله جي صالح ٻانهي وري هواء جي وچ تي مصلو وڇائي نه پاڻي نه زمين نه آسمان وچ تي مصلو وڇائي الله اڪبر شروع ڪري ڇڏيو. خير ٻئي الله جا صالح ٻانها او الله جي نيڪ ٻانهي. ان ڪري بي بي رابعه سائڻ جو ذڪر ڪيم جو اسان جي معاشري جي عورت ويچاري سمجهندي آ ته شايد منهنجي زندگي بس ان ٻارن ڄڻڻ تائين محدود آ. منهنجو ڪم رڳي گاهه ڪرڻ آ ۽ منهنجو ڪم رڳي هي ماني پچائڻ ڦريو ڏيڻ آ. او الله جي ٻانهڙي، او الله جي ٻانهڙي منهنجي پاڪ پيغمبر صلّي الله عليه وسلّم فرمايو آ، اها الله جي نيڪ ٻانهي جيڪا فقط پنهنجي مڙس جي رضا جي لا، ان کي خوش رکڻ جي لا گهر ۾ ڪڏهن پاڻ کي تيار ڪري ويهندي آ، ڪڏهن ان جي لا سهڻو طعام تيار ڪندي آ، ڪڏهن ان جي اچڻ جو انتظار ڪندي آ، ان جو پل پل رب العالمين جي دربار ۾ عبادت ۾ لکيو ويندو آ. اهي الله جون ٻانهڙيون جيڪي ٻچڙي کي جڏهن جنم ڏينديون هن، عام عورت 70 نمازون پڙهي، جيڪا عورت حامله يعني پيٽ سان سڌي ٻهراڙي جو ماحول آ، جيڪا عورت پيٽ واري آ، اها رڳي هڪڙي نماز پڙهي ته عام عورت جي 70 نماز کان به ڀلي آ. جڏهن عورت ٻارڙو ڄڻ اي الله جون ٻالڙيون توهان جي خدمت ۾ عرض ان ڪري پيو ڪيان ته هڪ عورت جيڪڏهن نيڪ ٿي پئي ته هزارين مرد نيڪ ٿي پون ڇو ته عورت بنياد آ. عورت جڏهن ٻارڙو ڄڻيندي آ ان کي هڪ هڪ تڪليف جي عيوض منهنجو رب حج جو ثواب عطا فرمائيندو آ. بي بي رابعه سيڻ جو ذڪر ڪيم ته الله جي ٻانهن جي دماغ ڪن تائين ڳالهه پهچي ته ولي آ ٿيڻ، خدا جو محبوب ٿيڻ رڳي مردن جو شيوو ناهي پر عورتون به الله جون محبوب رهيون هن ۽ اهي به خدا جو ذڪر ڪري. بي بي رابعه بصري جي لاء ته جيڪڏهن اڃا ٿورو کوليان. ان کي ولايت ملي ڪيئن هئي؟ خدا جي نيڪ ٻانهي ته هئي، رستي ۾ وڃي پئي. جانور ڪتڙي ان جو ٻچڙو ڏٺئي ته دانهون پيو ڪري. ڏسندي خيال ڪئين هئي ته عورت پر خيال ڪئين ته هن ٻچڙي کي ڇو ته عورت ۾ مامتا وارو درد مرد جي مقابلي ۾ وڌيڪ هوندو آهي. دل ۾ خيال ڪيائين ته هي ويچارو دانهون ٿو پيو ڪري، ننڍڙو ٻلهرڙو آ، شايد هن کي اڃ لڳي آ. پاڻيء جي لاء ڊوڙ پاتائين، پاڻي نظر ڪونه پيو اچي. پري هڪڙو کوهه نظر آيو. کوهه مان پاڻي ڪيئن ڪڍي؟ دل ۾ پڪو ارادو ڪيائين ته هن ڪتيء جي ٻلهرڙي کي مون کي پاڻي ڏيڻو آ. او منهنجا دوست توجهه ڪيو! ان الله جي نيڪ ٻانهيء پنهنجو رئو لاهي هيٺ ڪيو. هاڻي هيٺ نه پيو وڃي، وري ان ۾ ٿورو پٿرڙو ٻڌو ته جيئن جلد هيٺ پهچي. هيٺ ٿي پنهنجي پاڻ کي نوڙائي. جيڏي مهل ٿوري ڪنڊ ان جي پاڻيء ۾ ٻڏي، اها ڪنڊ مٿي کڻي، نپوڙي وات ۾ ٿي وجهي، وري ان ۾ ٿي اڇلائي، ٻه ٽي چڪر ائين کوهه ۾ اڇلائي، اهي پاڻيء جا ڦڙا وات ۾ گرڙيء جي صورت ۾ رکندي آ. نيت ڪهڙي آ ته الله جي مخلوق آ، ڀلي جو ڪتو آ پر پيدا ڪرڻ وارو ته منهنجو رب آ. الله جي مخلوق جي خدمت جي نيت سان اڄ رابعه بصري اهو پاڻي وات ۾ کڻي ڊوڙندي آ، ان ڪتڙي جي مٿان وات سان ڇنڊڪارو ڏيندي آ. ائين هڪڙو دفعو ٻيو دفعو هيء زمين تي پنڌڙو پئي ڪري عرش تي هن جو مقام بلند پيو ٿئي. منهنجا دوستو خدا ڪريم آ. اي الله جون ٻانهيون الله ايڏو مهربان آ. اها رابعه ٻه ٽي پنڌڙا ڪيا ان ڪتڙي جي مٿئون پاڻي نائيندي رهي تيسين جو ڪتڙو اٿي هلڻ لڳو. هو ڪتڙي جو ٻچڙو زمين تي هلڻ لڳو رابعه عرش تي هلڻ شروع ڪيو. منهنجو الله جڏهن پنهنجي ٻانهڙن تي راضي ٿيندو آ ته منهنجو ڪريم رب الله جي رحمت بهانو ڳوليندي آ. پوء ڪڏهن ههڙو بهانو به ٿي پوندو آ جو ميان غلام حيدر يا غلام قادر جي دل ۾ خيال اچي يا انهن جي ٻچڙن جي دل ۾ خيال اچي خيرات ته ڪرڻي آ، ديڳيون به لاهڻيون هن، ماڻهو به کائي ويندا، ڇو نه هڪڙي اهڙي محفل سجائجي جنهن ۾ الله جو ذڪر ٿئي، محبوب مصطفيٰ جي تعريف ٿئي، الله جي صالحن جو ذڪر ٿئي، من ڪنهن جي اک آلي ٿئي رب راضي ٿي پوي. منهنجو الله دلين جو مالڪ آ ته مان عرض پئي ڪيو، رابعه بصريء پاڻيء جي مٿان مصلو وڇائي نماز پڙهي ته خواجه حسن بصري وري زمين آسمان جي وچ تي هواء ۾ مصلو وڇائي نماز پڙهي. نماز ته ٻنهي پڙهي، ڪرامت جو اظهار ته ٻنهي ڪيو، جڏهن ٻئي پنهنجي پنهنجي بسترڙن تي وڃي ليٽيا، ٻڌائڻ واري انهن کي خواب جي ذريعي ٻڌايو، او رابعه! او رابعه! جيڪڏهن پاڻيء جي مٿان مصلو وڇائي نماز پڙهڻ ۾ ولايت جي انتها هجي ها ته پوء هي جيڪي پاڻيء جي مٿئون ڪک پن پي ٿا هلن اهي سڀئي ولي هجن ها. هوڏانهن خواجه حسن بصري رحمة الله عليه خواب لهي رهيو آ، ان کي خواب جي ذريعي ڪو آواز ڏئي رهيو، او حسن! جيڪڏهن زمين آسمان جي وچ تي مصلو وڇائي نماز پڙهڻ ۾ ولايت جي انتها هجي ها ته پوء هي ڪٻريون، ڳيرا، ڪانو اهي هڙئي ولي هجن ها. جڏهن ٻنهي کي اهو آواز ايندو آ، بعد ۾ ٻڌائڻ وارو بي نياز ڪهڙي صورت ۾ هنن کي ٻڌائي رهيو آ، اهو ان ڪريم رب جو پنهنجو معاملو آ، انهن کي آواز اچي رهيو آ، او مان الله سان پيار ڪرڻ وارؤ! ولايت پاڻيء جي مٿئون مصلي رکي پڙهڻ کي نه چئبو آ، ولايت زمين آسمان جي وچ تي اڏامڻ جو نالو ناهي، بلڪه ولايت ان جو نالو آ جو ڪنهن ويران دل کي آباد ڪيو وڃي، ڪنهن ويران گهر کي آباد ڪيو وڃي، ڪنهن وڇڙيل کي پنهنجي يار سان ملايو وڃي، يعني اهو ٻانهو جيڪو گناهن جي ڪثرت جي ڪري اڄ پنهنجي ڪريم رب کي ڀلائي چڪو آ، اهڙو ڪو سبب بنايو جنهن سبب جي ڪري اگر اهو ڀٽڪيل انسان پنهنجي ڪريم رب جي ويجهو ٿي پيو ته ان ولايت جو مقام ئي ڪو نرالو آهي. ڇو ته منهنجي محبوب مديني جي مير چئو صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو، خير الناس من ينفع الناس ماڻهن ۾ ڀلو اهو آ جيڪو ٻئي کي فائدو پهچائي. ڀلو ڪير آ مٺا جيڪو ٻئي کي فائدو پهچائي ته اڄ جي هيء جيڪا محفل آ محفل ذڪر جي آ منهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام جي مٿان درود و سلام جي آ مسلمانو جيڪڏهن ناراض نه ٿيو هڪڙي ڳالهه چوان سڀني کي مرڻو آ قبر ۾ هلڻو آ جيڪڏهن نه هي عوام هڪڙو پڪو عزم ڪري ڪهڙي به مسلڪ سان تعلق هجيس. ڪهڙي به مسلڪ سان تعلق هجي ليڪن عزم پڪو ڪري ته محفل ۾ جيڪڏهن ڪوئي به خطيب اهو ديوبندي هجي، بريلوي هجي، شيعو هجي، سني هجي، اهل حديث هجي زبان مان بد ڪلامي ڪري ته جماعت وارا جوان اٿي بيهي چونس او الله جا ٻانها منبر رسول تي ويٺو آهين ٿورو پاڻ کي سنڀال. اهڙي نه ٿورڙي همت ڪيو ته انشاء الله تعالي يقين سان ٿو هي سڄڻ سائين جو غلام توهان کي چوي ته ڪافي امن ۽ سلامتي ٿي ويندي. هر ماڻهو الله جي ذڪر جي محفل ۾ اچڻ جي لاء آتو ٿي پوندو. منهنجي ڪريم آقا صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ان شان واري محفل ۾ اچڻ جي لاء آتو ٿي پوندو. ذرا غور ته ڪر منهنجو رب چوي ڇا ٿو قرآن ڪريم جي اندر. الله فرمايو، الم يأن للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله. منهنجو بي نياز رب پنهنجي سهڻي قرآن ڪريم جي اندر فرمائي ٿو، اي انسان توکي جاڳائي رهيو آ، منهنجو بي نياز رب پڇي رهيو آ، او ايمان وارؤ اڃا توهان لا ڇا اهو وقت ڪونه آيو آ جو توهان جون دليون الله جي ذڪر ۽ خدا جي خوف ۾ روئي ڏڪي پون. منهنجو رب پڇي رهيو آ، الم يأن للذين آمنوا او ڪلمي وارؤ، او ايمان وارؤ، ڇا اڃا توهان جي لا اهو وقت ڪونه آيو آ ڇا؟ ان تخشع قلوبهم لذڪر الله جو اڃا به توهان جي دل ۾ خدا جو خوف پيدا ڪونه ٿيو آ، اڃا به توهان جي دل ۾ الله جي ذڪر جڳهه نه ورتي آ، اڃا به توهان جي جسم ۾ خدا جي ذڪر جي اها لذت طاري نه ٿي آ، حالانڪه پنهنجي هٿڙن سان سوين پنهنجي وڏڙن کي لٽي آيا هو، ڪو ابي کي لٽي آيو آ، ڪو امڙ کي لٽي آيو آ، ڪو چاچي مامي کي لٽي آيو آ، ڪو عزيز و اقارب کي لٽي آيو آ، سڀئي مقام ۾ ڇڏي آيا هو، جن کي ڇڏي آيا هو، اهي ڪڏهن به وري واپس ڪونه آيا هن، غريب به ڪونه موٽيو آ ته امير به ڪونه موٽيو آ، پير به ڪونه موٽيو آ ته فقير به ڪونه موٽيو آ، جيڪو مقام ڏي ويو آ وري واپس ڪونه آيو آ، اهي محل ماڙيون باغ بنگلا سڀ ڪجهه ڇڏي ويو آ، منهنجو بي نياز رب ٿو فرمائي گهرايو ته ان کي مون آ پر لٽيو ته تو پنهنجي هٿن سان آهي. ڏسي به چڪو آ ان جي باوجود منهنجو الله ٿو فرمائي ايمان وارؤ اوهان کي ڇا ٿي ويو آ جو اڃا تائين توهان جون دليون مان الله جي ذڪر ۾ مان رب جي خوف ۾ اڃا به مست ڪونه ٿيون هن. خدا پڇي ٿو. مسلمان الله توکان پڇي رهيو آ ته اڃا توکي ڇو ته ڳالهه جڏهن نه سمجهه ۾ ايندي آ چئبو آ ته اڃا ڳالهه مون کي پوري سمجهه ۾ نه آئي آ. رب ٿو چوي اڃا ڪهڙو دليل کٽل آ تنهنجو مان الله جي ذات جي متعلق. اي منهنجا ٻانها! اڃا ڪهڙو شڪ رهيو آ توکي مان الله جي ذات ۾؟ او منهنجا ٻانها! اڃا ڪهڙي پڪ ڪرڻ ٿو چاهين؟ او منهنجا ٻانهڙا! اڃا ڪهڙو يقين ڪرڻ ٿو چاهين؟ منهنجو رب ٿو فرمائي، جنهن به فيلڊ ۾ آهين، پنهنجي ئي فيلڊ تي نظر ڪر، اگر هاري هئين ته منهنجو رب توکان پڇي رهيو آ، او هاري! او هر ڪهڻ وارا! مان رب کي ٻڌاء، زمين ۾ سوا مڻ تون ڇڏيندو آن، سو مڻ ڪير ڪندو آ؟ منهنجو بي نياز رب پڇي رهيو آ، نوڪري ڪرڻ واري کان، او نوڪري ڪرڻ وارا! توکي جنهن علم جي ڪري نوڪري ملي، اهو علم تنهنجي دماغ تائين پهچائڻ وارو ڪير آ؟ ان ڪرسيء تائين عزت ڏيڻ وارو توکي ڪير آ؟ اڳ ۾ تون ڇا هئين، هينئر تون ڇا هئين؟ منهنجو بي نياز رب ٿو فرمائي، مان الله ته آزمائيندو هان، اڄ توکي ڪرسي ڏئي آزمايو ٿم، مان بي نياز رب ڏسي رهيو هان، ان ڪرسيء تي ويهڻ کان پوء تون مان الله کي ياد ٿو ڪرين يا رڳي ڏوڪڙ ڏوڪڙ ڪري پنهنجي زندگي برباد ٿو ڪرين. او مسلمان! منهنجي بي نياز رب. غور ته ڪر، قرآن ڪريم جون ٽي چار آيتون ٿو پڙهان، رب فرمايو، والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين. چار قسم منهنجي رب کنيا هن گهڻا. ڳالهاء ته سهي. چار قسم بي نياز. مان الله کي انجير جو قسم آ، مان رب کي زيتون جو قسم آ، مان ڪريم رب کي طور سينا جبل جو قسم آ. رب ٿو چوي مان رب کي ان امن واري شهر جو قسم آ. او منهنجا ڪريم رب، او منهنجا بي نياز رب، قسم ته اهو کڻندو آ جيڪو ڪمزور هوندو آ، تون ته بي نياز رب طاقتور. منهنجو رب ٿو فرمائي منهنجا ٻانها مان الله دنيا جو ڪمزور انسان مجبوريء ۾ قسم کڻندو آ ليڪن مان الله مجبور ناهيان مان خدا ته بي نياز هان مان خدا ته خالق ۽ مالڪ هان ليڪن مان الله توسان پيار ٿو ڪيان ان پيار جي زبان ۾ مان رب بار بار قسم کڻي ٿو توکي سمجهايان او انسان غور ڪر ته تنهنجو خدا توسان ڪيترو پيار ڪندو آ. انجير جو قسم ڪنهن کنيو چئو رب العالمين. ڳالهه ڳالهه ڪنهن کنيو؟ زيتون جو قسم ڪنهن کنيو؟ طور سينا جبل جو قسم ڪنهن کنيو؟ امن واري شهر جو قسم ڪنهن کنيو؟ چارئي قسم کڻي پنجين نمبر تي منهنجو رب ڇا ٿو چوي؟ او مسلمان غور ته ڪر، منهنجي رب فرمايو، لقد خلقنا الانسان في احسن تقويم. او مسلمان غور ڪر، منهنجي بي نياز چار قسم کڻي توکي يقين ڏياريو، او منهنجا ٻانها، ڪائنات جي اندر هر شيء کي پيدا مان ڪريم رب ڪيو آ، 18,000 مخلوق مان الله پيدا ڪئي آ، مگر ان 18,000 ۾ مان رب اگر سهڻو پيدا ڪيو آ ته او انسان مان رب توکي ڪيو آ. ان راز کي سمجهه مسلمان، الله ائين ڪونه چيو ته فلاڻي فرقي واري کي سهڻو ڪيو اٿم، الله ائين ڪونه چيو فلاڻي قوم واري کي سهڻو ڪيو اٿم، اهو ته تون اسان جو عمل آ، پهرين انسان ته ٿي. مسلماني ته بعد جي ڳالهه آ، پهرين انسان ته ٿي، انسان کي منهنجي بي نياز رب فرمايو آ، او ٻانها مان الله 18,000 مخلوق مان سڀني مان توکي سهڻو بنايو آ، تون ڪڏهن جهرڪيء جو رنگ ڏسي پيار ڪرين، ڪڏهن هرڻ جو رنگ ڏسي پيار ڪرين، ڪڏهن شينهن جو رنگ ڏسي پيار ڪرين، ڪڏهن جانور ڪڏهن جيتن سان پيار ڪرين، منهنجو رب ٿو فرمائي، ان جي لاء توکي پيدا نه ڪيو ٿم، مان الله انهن سڀني کي تنهنجي لاء پيدا ڪيو آ، مگر توکي مان الله فقط پنهنجي ياد لاء پيدا ڪيو آ. مقصد ته پنهنجو سمجهه انسان تون آيو زمين تي ڇو هئين؟ مرد هجي يا عورت بنيادي نقطو اهو آ ته پهرين سمجهڻ جي ڪوشش ڪر ته تون زمين تي ڇو آيو آن؟ اگر توکي پنهنجو پاڻ سمجهه ۾ اچي ويو ته منهنجي ڪريم رب جو نظام به توکي سمجهه ۾ اچي ويندو. منهنجو بي نياز رب ٿو فرمائي. يا ايها الناس. الناس اعبدوا ربڪم الذي خلقڪم او انسان مان الله توکي پيدا ڪيو آ ڇا جي لا؟ ان جي لا نه ته تون رات ڏينهن دنيا ۾ مست ٿي هاري آهين ته رات ڏينهن هارپي ۾ مست ٿي زميندار آهين ته رات ڏينهن زمينداريء ۾ مست ٿي ان جي لا نه ته ملازم آهين ته رات ڏينهن نوڪريء ۾ مست ٿي ان جي لا نه ته مزدور آهين رات ڏينهن مزدوريء ۾ مست ٿي جملي ڏي توجه ڪجان منهنجي الله ائين به ڪونه چيو آ ته هاري آهين هارپو نه ڪر، زميندار آهين زمينداري نه ڪر، مورئيس آهين رئيسي نه ڪر، ملازم آهين نوڪري نه ڪر، جهليو منهنجي رب ڪونهي، جهليو به ڪونهي، مست گم ٿيڻ جو حڪم به ڪونه ڏنو آ، منهنجي الله ته ائين چيو آ، او منهنجا ٻانها! هٿڙو ۽ جسم ڪم ڪاري ڪر، رڳي اها دل پنهنجي يار ڏي ڪر. منهنجي بي نياز رب فرمايو، او ٻني ڪهڻ وارا هاري! هرڙو به هٿن سان هلاء، دل ۾ مان الله کي ياد ڪر. او زمين ڪهڻ وارا، او نوڪري ڪرڻ وارا، جنهن به فيلڊ ۾ آ، او الله جون ٻانهيون، الله جي ٻانهي مانڙي به پچائي پئي، رب جو ذڪر به ڪري پئي. مينهن به ڏوهي پئي، رب جو ذڪر به ڪري پئي، ڦريو به ڏي پئي، الله جو ذڪر به ڪري پئي، ڪاهڙو به ڪري پئي، رب جو ذڪر به ڪري پئي، پوء منهنجو الله فرمائيندو آهي، او منهنجا ٻانها، او منهنجون ٻانهڙيون، جڏهن توهان جو هٿ ڪار ڏي هوندو آ، دل پنهنجي حقيقي يار ڏي هوندي آ. منهنجي رب فرمايو، توهان فرش تي سودو ڪندا هو، عرش وارو توهان جو خريدار ٿي ويندو آ. غور ڪر مسلمان، فرش تي سودو ڪر، عرش واري سان، عرش وارو چوي ٿو، تون فرش تي سودو ڪر، خريدار ڪر ٿيڻ جي لاء مان تيار آهيان، الله جو قرآن گواهي ڏئي رهيو آ، ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنة بي نياز رب فرمايو مان خريدار هان ڪنهن جو ايمان وارن جو. غور ڪر اهو هڪڙو ئي جملو هن ڪلاڪ ۾ سمجهائيندومئي ڏاڍو ٿڪل آهيان پر ڪلاڪ ڳالهائيندم انشاء الله. بي نياز رب فرمايو او منهنجا ٻانهڙا خريدار مان آهيان مگر ڪنهن جو غور ڪجان الله فرمائي ٿو ايمان واري جو دربار خدا ۾ سوال ڪيوسين او منهنجا مولا جڏهن سهڻو بنايئي سڀني انسانن کي جڏهن پنهنجي ٿيڻ جو حڪم ڏنئي سڀني انسانن کي هاڻي جڏهن خريداريء جو ٽائيم ٿو اچي، جڏهن ملهه جو ٽائيم ٿو اچي، جڏهن مقام جو ٽائيم ٿو اچي، منهنجا مولا تڏهن اختلاف ٿو رکي، منهنجا مولا تڏهن امتياز ٿو رکي، جدا ٿو ڪري. رب ٿو چئي منهنجا ٻانها، اهو ئي ته جملو سمجهڻ جو آ، جنهن جي ڪري ڪائنات کي بنايو ٿم، خريدار به ان جو ٿيندس جيڪو ان يار جي در تان هليو ايندو آ. رب چوي ٿو پيدا ڪندڙ مان الله، ڪافر جو به مان الله، مشرڪ جو به مان الله، مرتد جو به مان الله، مجوسي جو به مان الله، منافق جو به مان الله، ليڪن پورو قرآن کول، پيدا ڪندڙ به اهو آ، روزي به ڏئي رهيو آ، سهڻي صورت به ڏئي رهيو آ، سڀ ڪجهه ڏئي رهيو آ، مگر خريد ڪونه ڪري رهيو آ، ڇو ڪونه ڪري رهيو آ؟ جڏهن خريد خريدار خريداري ڪندو آ، اها شيء ان جي ملڪيت بڻجي ويندي آ. ڪڻڪ جي مد آ، انتظار اٿئي مينهن نه وسي، ڳڙو نه پوي، اڃا تنهنجي آ، جلد ٿريشر ڪڍان، ٿريشر نڪري ويو، اڃا انتظار لڳو پيو آ، ٻوريون کڻي آئين، اڃا انتظار لڳو پيو آ، اٺ گاڏي تي لڳيئي، اڃا انتظار لڳو پيو آ، پر جيڏي مهل توري سيٺ کي ڏئي ڇڏيئي، تنهنجو انتظار ختم. اهو سچ آهي يا نه؟ هاڻي مينهن پوي يا ڳڙو پوي، طوفان اچي يا جهڪ اچي، ان جو اگهه وڌي وڃي يا کٽي وڃي، تون پنهنجي شهپر کي وٽ ڏئي ويهي رهندين، ڇو سودو ٿي ويو؟ او مسلمان ڇو هاڻي تون آزاد ٿي وئين؟ منهنجا دوست عزيز جنهن خريد ڪيو، انتظار ان جو شروع ٿيو، سوچ ته سهي، منهنجو رب ٿو چوي، هڪڙو دفعو او ايمان وارا! تون پنهنجي پاڻ کي مان رب جي آڏو وڪرو ڪر، هميشه لاء آزاد ٿي ويندين. هڪ دفعو، هڪ دفعو وڪرو به ٿيندي آ شيء، هڪ دفعو خريد به ٿيندي آ شيء. منهنجو بي نياز رب ٿو فرمائي، او منهنجا ٻانهڙا! هڪڙو دفعو رڳي پنهنجي پاڻ کي وڪرو ڪر، مان خريدار تيار هان. او منهنجا مولا! عرض ڪيوسين منهنجا مولا! وڪرو ڪرڻ جي لاء ته دل چوي ٿي پاڻ کي وڪڻان، پر توکي ڏسي به نه ٿو سگهان، ٻڌي به نه ٿو سگهان، سودو ته ان سان ڪبو آ، جنهن سان ڳالهه ٻولهه ٿيندي آ، مولا تون ته ڏاڍو ڏور آن. منهنجي بي نياز رب فرمايو، مان ته ڏور هان، پر منهنجو مصطفيٰ توکان ڏور ڪونهي ڪو. سمجهڻ جي ڪوشش ڪر، بيشڪ الله حاضر آ، الله ناظر آ، الله گڏ آ سڀ ڪنهن سان مگر ڏسڻ وارو ڪوئي ڪونهي ڪو، الله آهي ته گڏ مگر ڪن ٻڌڻ لا تيار ناهن، ڪنن ۾ ٻڌڻ جي طاقت ئي ڪانهي ڪا، الله آهي ته گڏ مگر ڇهڻ جي طاقت به ڪانهي ڪا، او منهنجا دوست عزيز! ان بي نياز رب فرمايو آ، او منهنجا ٻانها! مان توکان ڏور هان ان ڪري. جو تون منهنجي آواز کي ٻڌي به نٿو سگهين، ڏسي به نٿو سگهين، سودو به نٿو ڪري سگهين. ها سودو ضرور ڪر. مولا پوء ڪيئن ڪيان؟ رب ٿو چوي منهنجي پرينء جي قدمن ۾ چنبڙي پئو، منهنجي محبوب جي دامن ۾ هٿڙا وجهه، جڏهن هٿڙا وجهي پنهنجي پاڻ کي منهنجي يار جي حوالي ڪيئي، مان رب تنهنجو خريدار ٿي ويندو هان. پوء جن جو نه خريدار منهنجو رب بڻجي ويندو آ. ڳالهه ڳالهه جنهن جو نه خريدار چوندا آهيو نه ادا ڪڻڪ پاسڪو وارن کي ڏئي ڇڏيسين، انهن جا بابا گدام ايڏا مضبوط هن، ايڏيون دوائون انهن وٽ هن جو 5 سال به ڪڻڪ پئي هجي، خراب ڪانه ٿيندي آ ڇو هنن وٽ انتظام وڏو آ دنيا جو انتظام اهو آ منهنجي رب جو انتظام نهار 900 سال گذري ويا عبدالقادر جيلاني جوان پنهنجي جان جو سودو ڪري ڇڏيو اهڙو خريد ڪرڻ واري ڪري ڇڏيو جو منهنجا دوست عزيز 900 سال کان بعد به جهنگلن ۾ جبلن ۾ دلين تي حڪومت ڪري رهيو آ. سچائي ڇپ نهين سگتي بناوٽ ڪي اصولون سي خوشبو آ نهين سگتي ڪڀي ڪاغذ ڪي ڦولون سي سيدنا ابوبڪر صديق 1400 سال اڳ دنيا جي تختي تي هيو ان کان بعد ڪيترائي بادشاهه آيا نالو ئي ڪونهي ليڪن ابوبڪر صديق اڄ به دل ۾ آ ڇو دل ۾ آ ان در مصطفيٰ تي در مصطفيٰ تي دامن ۾ هٿڙا وجهي سودو ڪيو عمر آيو عمر بن خطاب آيو فاروق اعظم بڻجي ويو سودو ٿي ويو عثمان آيو سودو ٿي ويو ذوالنورين بڻجي ويو علي المرتضيٰ سودو ڪيو، حيدر ڪرار بڻجي ويو، جنهن به سودو ڪيو آ، الله ان جو سودو قبول ڪيو آ، جنهن جو خريدار خدا بنيو آ، جيستائين خدائي هوندي ان جو نالو به هوندو. جنهن جو خريدار بڻجي ڪنهن جو؟ جنهن جو خريدار منهنجو خدا ٿيندو ۽ خريدار ڪنهن جو ٿيندو؟ ڪليئر چئي ڇڏيائين ان الله اشترا بيشڪ الله خريد ڪندو آ ڪنهن کان؟ جيڪو ڀلو واپاري هوندو آ چوندو هلڪي سلڪي رڍ مون کي نه کپي. شيء کپي مون کي. سائين قيمت وڏي آ. چي قيمت کي ڪونه ڏسندو هان شيء کي ڏسندو هان. ايتري منزل ڪري آيو هان. وڃان وٺي ته ڪا شيء وٺي وڃان. منهنجو الله به فرمائي ٿو اي انسان توکي پيدا مان رب ڪيو آ مگر تو انسانن مئون خريد مان رب ڪندس چونڊي چونڊي منهنجا مولا توکي جنس ڪهڙي ٿي وڻي توکي شيء ڪهڙي ٿي وڻي رب ٿو فرمائي دنيا وارا رنگ ڏسندا هن دنيا وارا ڍنگ ڏسندا هن مان الله نڪي رنگ ڏسان نڪي ڍنگ ڏسان مان الله دلين جو مالڪ هان مان الله کي اها دل وڻندي آ جيڪا منهنجي مصطفيٰ سان پيار ڪندي آ. منهنجي ڪريم رب جي دربار ۾، ان ڪري منهنجي رب فرمايو، ان الله اشتري من المؤمنين، مان ايمان وارن جو خريدار بنيو هان. جيڪڏهن موٽائي وٺي هلان توکي، پر اڃا انهيء آيت کي پورو ڪيان، رڳي ايمان وارن جو خريدار، مولا ڇا ڇا خريد ڪيو اٿئي، انفسهم. انهن جون جانيون به مان رب خريد ڪري ڇڏيون، واموالهم انهن جا مال به مان رب خريد ڪري ڇڏيا. او منهنجا ڪريم رب! جڏهن خريدار خريداري ڪندو آ، ان جو معاوضو ادا ڪندو آ. او منهنجا مولا! معاوضو ڪهڙو ڏنو اٿئي؟ رب فرمائي ٿو، بأن لهم الجنة. جنت تنهنجي لاء سينگاري ڇڏي اٿم، رڳو هن دنيا جي هن دنيا جي رنگينيء کي ڇڏڻ وارا چند گهڙيون هتي يا هميشه مزا مان رب توکي جنت ۾ وٺرائيندس. خريد منهنجو رب بيشڪ ڪندو آ ليڪن ڪندو ڪنهن کي آ ادا غلام قادر ان کي خريد ڪندو آ جيڪو در مصطفيٰ تي پنهنجي پيشاني جهڪائيندو آ جيڪو دامن مصطفيٰ ۾ پنهنجا ٻئي هٿ سڪ وجهندو آ منهنجا دوست منهنجو الله به ان جو خريدار ٿيندو آ جيڪو در مصطفيٰ جو گداگر ٿيندو آ الله ان جو خريدار ٿيندو آ جيڪڏهن اڃا به سمجهه ۾ نه اچئي ته رب ڪليئر چيو ته خريدار مان مومن جو هان، مومن ڪڏهن ٿيندو؟ اڄ ته منهنجي مديني جي مير کان پڇون ته يا رسول الله مومن ڪڏهن ٿيندو؟ ڇو ته الله جي دين ٻڌائڻ وارو ڪير آ؟ چئو مديني جو شهنشاهه. او منهنجا مسلمان ڀاء، او منهنجا مسلمان ڀاء، منهنجي ڪريم مصطفيٰ جو، منهنجي ڪريم مصطفيٰ جو کائڻ تو اسان جي لا، نهارڻ تو اسان جي لا، اٿڻ ويهڻ تو اسان جي لا، شاديون ڪرڻ تو اسان جي لا، اولاد سان پيار ڪرڻ تو اسان جي لا، ڪيئن تو اسان جي لا. تون اسان جيڪي ڪجهه ڪندا هون پنهنجي لا، منهنجو مصطفيٰ جيڪي ڪجهه ڪندو آ تو اسان جي لا. جيڪڏهن منهنجو ڪريم آقا نه ڪري ها شادي، توکي شادي ڪرڻ ڪير سيکاري ها؟ جيڪڏهن منهنجو ڪريم آقا پنهنجي ٻچڙن سان پيار نه ڪري ها، حسنين ڪريمين کي ڪلهن تي نه کڻي ها، اڄ ڏوهٽن کي ڪو کيڪارڻ لا به تيار ڪونه هجي ها. منهنجو مصطفيٰ ڪريم اگر غريبن سان پيار نه ڪري ها، اڄ غريبن ڏي ڪو نهارڻ لا به تيار ڪونه هجي ها. منهنجو مصطفيٰ اگر يتيمن سان پيار نه ڪري ها، اڄ يتيمن کي ماڻهو ڌڪا ڏئي ماري ڇڏين ها. دنيا تي اگر احسان آهي ته منهنجي ڪريم مصطفيٰ جو آ. اچ ته ان در مصطفيٰ تي هلون يا رسول الله صلّي الله عليڪ وسلّم او منهنجا پنهل رب تو بڻجي ايمان وارن جو خريدار او منهنجا محبوبا اسان کي دڳ ڏيکار جنهن ۾ ايمان وارا بڻجي پئون ته رب اسان جو به خريدار بڻجي وڃي. ڇو ته هڪ دفعو رب جنهن جو خريدار بڻيو سڀني سورن کان آزاد. هڪ دفعو تڪليف ڪري پاڻ کي سورن کان آزاد ڪري ڇڏ. منهنجي مديني جي مير فرمايو، او ايمان جون نشانيون پڇڻ وارا! هي فقير عاشق راڄ پر طاهري سڄڻ سائين جو غلام ڳالهه ڪندو آ هٿ ٺوڪي نه چو اسان کي نمونا سمونا فقيرن کي ايندا ئي ڪونهن ڪي ليڪن سچ جي ۽ سڌي ڳالهه ڪرڻ کان رڪجبو به ناهي او منهنجا دوست عزيز ڪهڙي به مرد بي فڪر وارو آ هن منهنجي ڪريم آقا جي حديث کي فالو ڪرڻ وارو آ، منهنجي ڪريم آقا فرمايو، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. منهنجي مديني جي سائينء فرمايو، تيستائين ڪوئي به مؤمن توهان مان نه ٿي سگهندو، حتي اڪون احب اليه من والده جيستائين پنهنجي ابي ۽ امان کان وڌيڪ مان مصطفيٰ سان پيار نه ڪندو. وولده پنهنجي پٽڙن کان وڌيڪ پنهنجي نياڻين کان وڌيڪ جيسين مان مصطفيٰ سان پيار نه ڪندو. والناس اجمعين ڪائنات جي اندر جيترا به انسان هن جيستائين انهن سڀني کان وڌيڪ مان مصطفيٰ سان پيار نه ڪندو تيسين ايمان وارو ڪونه ٿي سگهندو جي ايمان وارو نه ٿي سگهندو ته منهنجو رب به ان جو خريدار ڪونه بڻبو. هڪڙي جهلڪ ٻڌي وڃ. اعلان جنگ منهنجي ڪريم آقا فرمايو، غلامن کي حڪم ٿيو، اچو تياري ڪري. هڪڙي عورت جنهن جو مڙس دنيا ۾ موجود ناهي. پٽڙا به، هڪڙي جو نالو معوذ، هڪڙي جو نالو معاذ، هڪڙي جي عمر 7 سال، ٻئي جي 8 سال يا 9 سال، سال ڏيڍ جو فرق آ. اڄ امڙ روئي رهي آ، ٻچڙا پڇن ٿا او منهنجي جيجل اما، جي منهنجا ٻچڙا، اما روئين ڇو ٿي؟ نهاري چوي ٿي ٻچڙا اها دردن جي ڪهاڻي نه پڇو، او اسان جي اما اگر اسان کي نه ٻڌائيندينء ته ڪنهن کي ٻڌائيندينء؟ او منهنجا ٻچڙا، امڙ جيجل ٻچڙن کي ڀاڪرڙو پائي جواب ڏيندي آ، او منهنجا ٻچڙا اڄ منهنجي ڪريم آقا اعلان جنگ فرمايو آ، اگر توهان جو بابو هجي ها مان ان کي ضرور پنهنجي محبوب جي لشڪر ۾ موڪليان ها. هر عورت چاهيندي آ منهنجو مڙس مون سان گڏ هجي، مگر جن کي منهنجي مصطفيٰ ڪريم سان پيار آ، انهن جي تمنا اسان جو مڙس هجي ته مديني واري مير جي غلاميء ۾ هجي. ان معوذ ۽ معاذ ٻنهي معصوم ٻچڙن امڙ ڏي نهاري چيو، اما! جيء ٻچڙا، اما فڪر نه ڪر، ننڍڙا هئون ته ڇاهي، رڳي اجازت ڏي اسان ٻئي وڃي پنهنجي محبوب جي غلامن ۾ نالو ڳڻائي ٿا اچون. مسلمانو غور ڪيو، ٻچڙي والو غور ڪيو، جنهن کي پنهنجو ٻچڙو هوندو آ، سو به هڪڙو نه ٻه، ٻئي ٻچڙا تيار ٿا ٿين، هڪڙي پاسي نهار ٻچڙي جي محبت، هڪڙي ڇو ته مڙس موڪلڻ سولو آ، ٻچڙو موڪلڻ ڏاڍو ڏکيو آ، ليڪن ماء آ، منهنجي ڪريم آقا جي حديث آ، ايمان وارو تڏهن ٿيندو آ، جڏهن ٻچن کان وڌيڪ منهنجي محبوب سان پيار ڪندو آ، جيجل امڙ آ. ٻنهي ٻچڙن کي ٿي چوي، او منهنجا ٻچڙا! اگر اها توهان جي تمنا ته مون کي ان کان وڌيڪ ٻيو ڇا کپي؟ ڪريم آقا جا غلام! قطار ۾ بيٺا آهن، ڀائر هڪ ٻئي کي ٿا چون، ننڍو ٿو وڏي کي چوي، ادا پهريائين تون بيهجان، بعد ۾ ڪجهه صحابه ڇڏي وري مان ٿو بيهان، جڏهن محبوب ايندو، غور ته ڪر معصوم ٻچڙا ڀائر سمجهارين ٿا هڪ ٻئي کي، معوذ معاذ کي ٿو چوي، جڏهن محبوب اچن ته چيچن تي بيهي مٿي ٿي جا ته قد ڪجهه وڏو نظر اچي. او مسلمان غور ڪر، اڄ ڪريم آقا جي دربار ۾ معوذ ۽ معاذ معصوم ستن اٺن سالن جا ٻچڙا صحابه جي صف ۾ بيٺا آهن، منهنجو ڪريم آقا ايندو آ، ڪريم آقا ڏسندو، ڇو ته ڪور ڪمانڊر جي منهنجا دوست عزيز اها ذميواري آ ته هو ڏسندو آ ته ڪهڙو فٽ آ ڪهڙو اڻ فٽ آ، تون به صحيح آ منهنجو محبوب صحيح ڪندو ٿو وڃي جيڏي مھل ان معصوم ٻچڙي تي آيو منهنجي ڪريم آقا جي پاڪ لبڙن مان مرڪ نڪتي نهاري پڇن ٿا ننڍڙا تون ڇو بيٺو آن عرض ٿو ڪري پيرن جي کڙي تي مٿي ٿي يا رسول الله مان ڏسڻ ۾ ننڍڙو آن پر عمر جو ڏاڍو وڏو آن. کڙين تي مٿي ٿيندو آ منهنجو ڪريم آقا ان جي ان ان جي ان جذبي ڏي نهاري منهنجو ڪريم آقا فرمائيندو آ توکي خبر آ ته جنگ ڇا کي چئبو آ ها منهنجا آقا منهنجو بابو به جوان هيو مونکي منهنجي امڙ تيار ڪيو آ منهنجو ڪريم آقا ييس ڪندو آ تون قبول آ. جيڏي مھل قبول ٿيو، وري منھنجو محبوب ھلندو ويو. درميان ۾ ٻه ٽي ٻيا صحابي جڏھن ان جي ننڍي ڀاء جي مٿان منھنجو ڪريم آقا آيو، ان ڏي نھاري ته ان پيرن تي مٿي ڪيون، پنھنجون انگڙيون مٿي ڪيون. منھنجي ڪريم آقا چيو، تون ته معصوم آن. يا رسول الله مان معصوم ناھيان، ھو جنھن کي توھان پاس ڪيو آ، مان ان کان به ڏاڍو آھيان، ڀلي مون کي ويڙھائي ڏسو. ايماني قوت نهار مسلمان منهنجو ڪريم آقا هڪڙي نگاهه معوذ ۽ معاذ ڏي پيو ڪري ته هڪڙي نگاهه عرش ڏي ڪري رهيو آ. فرش تي معوذ ۽ معاذ پيا ڳالهائين منهنجو ڪريم آقا عرش ڏي پيو نهاري ته منهنجو رب خوش ٿي ڪري چوي او جبرائيل هوڏي نهار. منهنجي محبوب جي پروانن ڏي نهار، منهنجي محبوب جي ديوانن ڏي نهار، آهن ته معصوم، قربان انهن جي امڙن تان، دنيا سڄي هجي جنهن امڙ ٻئي ٻچا موڪليا، منهنجي ڪريم آقا فرمايو تون ڪيئن ٿو چوين مان هن کان ڏاڍو هان، منهنجا محبوب مصطفيٰ ڀلي ميدان تي لاهيو، منهنجو ڪريم آقا غور ته ڪر، منهنجي ڪريم آقا معوذ کي به سڏ ڪيو، معاذ کي به سڏ ڪيو، هاڻي ٻه ڀائر پاڻ ۾ ڀاڪر پائي ڪشتي ٿا وڙهن، ننڍو ٿو وڏي کي چوي، او منهنجا ادا! او منهنجا ڀاء! توکي ته محبوبن قبول ڪري ڇڏيو آ، مون کي ننڍڙو سمجهي ڇڏين ٿا، تون پنهنجي پاڻ کي ڪيرائي ڇڏجان ته من مان به قبول ٿي وڃان. او مسلمان غور ڪر توکي ٻچڙا مٺا مگر جن جو ايمان ڪامل آ انهن کي منهنجو مصطفيٰ مٺو آ. ٻچن کان وڌيڪ مٺو آ، جانن کان وڌيڪ مٺو آ. ڳالهه کي ٿورو جلد کٽايان، انهن ٻنهي کي منهنجي ڪريم آقا قبول ڪيو. جڏهن ميدان جنگ ۾ پهتا، عبدالرحمان بن عوف فرمائين ٿا، هڪڙو منهنجي سڄي پاسي بيٺو آ، هڪڙو کٻي پاسي بيٺو آ. جيڏي مهل ابو جهل سامهون، جيڏي مهل ابو جهل سامهون پنهنجي سواري تي ٿو اچي ته سڄي پاسي وارو مون کان ٿو پڇي، او سهڻا عبدالرحمان ٻڌاء ته اهو ابو جهل ڪهڙو آهي؟ پاڻ فرمائين ٿا، کل به اچي ٿي. وري اڃا هن پڇي بس ڪيو، وري هيڏهون وارو ٿو پڇي، او چاچا ان کي نه مون کي ٻڌاء ته مان وڃان اهو ابو جهل ڪهڙو آ؟ هو چوي مون کي ٻڌاء، هو چوي مون کي ٻڌاء. عبدالرحمان بن عوف فرمائيندو آ، بس دير ئي آ ٿي. مون چيو، او اهو جيڪو وڏي شملي سان ٿا ڏسو، وڏي ٺٺ ٺانگر سان ٿا ڏسو، اهو ئي ان انهن جو ان فوجن جو سردار آ، اهو ئي وڏو پهلوان آ. عبدالرحمان بن عوف فرمائين ٿا، بس چوڻ جي دير هئي، ائين ٻئي بغلن مان نڪتا جيئن ابابيل جا پکي نڪري ويا. هن ڀاء چيو ته پهرين مان پهچان، هن ڀاء چيو ته پهرين مان پهچان، پهچندا ويا، هڪڙي ابو جهل جي سواريء کي ڌڪ هنيا، ٻئي ابو جهل کي منهنجا دوست عزيز ڌڪ هڻي جڏهن فرش تي ڪهرايو، ابو جهل آخري رڙيون ڪري چيو، ڏک ان ڳالهه جو آ، مرڻو ته ضرور هيو، پر مصطفيٰ جي ننڍڙن غلامن مون کي ماري ڇڏيو. مسلمان او مسلمان خدا خريدار ضرور بڻبو آ مگر ڪنهن جو؟ ايمان وارن جو. ايمان وارو ڪير آ؟ جيڪڏهن سچ سان پنهنجي پاڻ تي نهاريون اسان جي مسلماني به مشڪوڪ آ. ايمان مومن ته پري جي ڳالهه آ، مسلماني به تو اسان جي مشڪوڪ آ، رڳي مسلمان پاڻ کي سڏايون ته ڇا مسلمان جي لا منهنجي ڪريم آقا نه فرمايو آ ڇا من سلم المسلمون من لسانه ويده غفر له ما تقدم من ذنبه مديني جي مير فرمايو، مسلمان اهو آ جنهن جي زبان کان به ٻيو مسلمان محفوظ آ ته هٿڙن کان به ٻيو مسلمان ڀاء محفوظ آ. رات ڏينهن هيء زبان ڪانه ٿي بيهي، ڪنهن جي خلاف ٿو ڳالهائين پنهنجي مسلمان ڀاء جي. رات ڏينهن هٿ ڪونه ٿا بيهن، هي تنهنجو دماغ نه ٿو بيهي، رات ڏينهن منصوبا ٿو ٺاهين ڪنهن جي لا؟ پنهنجي مسلمان ڀاء جي لا. منهنجو ڪريم آقا ته فرمائي ٿو مسلمان آهي ئي اهو جنهن جو ٻئي مسلمان ڀاء سان پيار هجي، هٿڙن سان به پيار هجي، زبان سان به پيار هجي، منهنجو الله انهي جا ئي گناهه معاف ڪندو آهي. پوء هاڻي ايمانداريء سان منهنجي سهڻي لطيف سرڪار جو هي شعر چوان، پوء مون کي ٻڌاء. پاڻ فرمائين ٿا، وڃي ڇو وڻڪار، وڃي ڇو وڻڪار، ادا هت نه ڳولين هوت کي. لڪو ڪين لطيف چئي، ٻاروچو بي پار ٿي ستي ٻڌ سندرو، پرت پنهل سين پار، تنهان پو نهار ته تو ۾ ئي ديرو دوست جو. هن دل جي دل جي آئيني ۾ پنهنجي دل واري چهري ڏي ڏس ۽ پاڻ کان پڇ ته تنهنجي دل ۾ ٻئي مسلمان ڀاء جي لاء ڇا هلي رهيو آهي؟ پوء پنهنجي پاڻ کان پڇ ته مؤمن هئين يا مسلمان يا اڃا ڪا ٽين شيء هئين؟ او مسلمان! پنهنجو ايمان بچاء، پنهنجي مسلمان ڀاء سان پيار ڪر، هن جي عزت جي حفاظت ڪر، هن جي مال جي حفاظت ڪر، هن جي جان جي حفاظت ڪر. تون ٻئي مسلمان ڀاء جي حفاظت ڪر، منهنجو رب تنهنجي حفاظت فرمائيندو. مان نه ٿو چوان تاجدار مدينه فرمايو ارحم من في الارض يرحمک من في السماء توهان زمين وارن تي رحم ڪيو عرش وارو توهان تي رحم فرمائيندو. موٽي هلان قرآن ڪريم جي ان آيت تي الله چار قسم کنيا گهڻا؟ وري ياد ڪر گهڻا. هاڻي ڀلا ٻڌا پهرو قسم رب ڇا جو کنيو؟ توکان وسري ويو. چئو انجير جو. ٻيو قسم رب ڇا جو کنيو؟ زيتون جو. ٽيون قسم رب ڇا جو کنيو؟ طور سينا جبل جو. چوٿون قسم رب ڇا جو کنيو؟ چئو مڪي جي شهر جو، امن واري شهر جو. چار قسم کڻي منهنجي ڪريم رب اعلان ڪيو لقد خلقنا الانسان في احسن تقويم منهنجي رب فرمايو بيشڪ 18,000 مخلوق مان رب پيدا ڪئي آ پر سڀني ۾ سهڻو اي انسان مان رب توکي بنايو آ. هاڻي ٿورو ان انسان کي وٺي مٿي هل، تنهنجو ايمان به تازو ٿئي، تنهنجو دماغ به ذرا کلي، ڪائنات ۾ 18,000 مخلوق، ان 18,000 ۾ سهڻو ڪير آ؟ جواب ڏي، جواب ڏي. انسان سهڻو، وري انسانن جي جماعت ۾ اچ، سڀني انسانن ۾ ڪهڙا انسان سهڻا؟ چئو انبياء. تمام انسانن ۾ انبياء جي جماعت سهڻي آ، وري تمام انبياء جي اندر سڀني کان سهڻو ڪير آ؟ جواب ڏي، چئو منهنجو محبوب، مديني جو يار، مديني جو تاجدار، محبوب مصطفيٰ احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات تمام انبياء ۾ سهڻو. ذرا غور ڪر، انسان ته انسان، ليڪن انسانن ۾ انبياء سهڻا، انبياء ۾ منهنجو مصطفيٰ سڀني کان نرالو، وري اچ انسانن ۾، انسان ڪل جم منهنجا دوست امت، آدم جي به امت، ابراهيم جي به امت، اسماعيل سهڻي جي به امت، موسيٰ ڪليم الله جي به امت، آهن اهي به انسان، آهيون تون اسان به انسان، مگر سڀني امتن ۾ وري سهڻي امت ڪهڙي آ؟ جواب ڏي. توکي جواب نه ٿو اچي، مان رب جو قرآن پڙهي ٿو ٻڌايين، منهنجي ڪريم رب چيو، ڪنتم خير امة، او منهنجا محبوب مصطفيٰ، جيئن انبياء ۾ تنهنجي رب توکي نرالو بنايو آ، ائين امتن ۾ تنهنجي ڪريم رب تنهنجي امت کي نرالو بنايو آ. شينهن آهين شينهن منهنجي ڪريم آقا جي ڪلمي پڙهڻ وارا تون نصيبن وارو آن رب جي مرضي هئي موسيٰ ڪليم الله جي امت ۾ موڪلئي ها عيسيٰ عليه السلام جي امت ۾ موڪلي ان جي مرضي هئي ليڪن نصيبن وارو هئين تڏهن منهنجي مصطفيٰ جي امت ۾ آيو آن هاڻي پنهنجي نصيبن تي ناز به ڪر ۽ جنهن جي ڪري رب هي اعزاز بخشيو ٿئي ان منهنجي مصطفيٰ سان پيار ڀي ڪر. حقيقت ۾ اڃا به ڳالهه کي وڌاء، ڳالهه ختم نه ٿي ٿئي. امتن ۾ سڀ کان سهڻي امت رب توکي بنايو. آسماني ڪتاب توريت به، زبور به، انجيل به، قرآن به. ليڪن ايمانداريء سان ٻڌاء، توريت به حق آ، زبور به حق آ، انجيل به حق آ، مگر قرآن جو شان ئي نرالو آ. ڇا جي ڪري جو خدا پنهنجي محبوب کي جيڪا شيء ڏني آ، اها سڀني کان اعليٰ ڏني آ. منهنجي ڪريم رب انبياء ۾ محبوب کي اعليٰ، نبوت ۾ منهنجي مصطفيٰ کي اعليٰ، رسالت ۾ منهنجي مصطفيٰ کي اعليٰ، امت ۾ منهنجي مصطفيٰ کي اعليٰ، آسماني ڪتابن ۾ منهنجي مصطفيٰ کي اعليٰ. ذرا غور ڪر، ابراهيم عليه السلام جا به صحابي، عيسيٰ عليه السلام جا به صحابي، موسيٰ عليه السلام جا به صحابي، منهنجي مصطفيٰ جا به صحابي. منهنجي ڪريم رب پنهنجي محبوب کي صحابه به اعليٰ ڏنا، منهنجي ڪريم رب منهنجي محبوب مصطفيٰ کي ٻچڙا حسنين ڪريمين به اعليٰ ڏنا. منهنجي ڪريم رب نياڻي به اعليٰ، نياڻيون به اعليٰ، ٻچڙا به اعليٰ. او منهنجا دوست عزيز! هر نبي کي منهنجي ڪريم رب ولي ڏنا، ليڪن منهنجي مصطفيٰ جا ولي به اعليٰ. سبب ڪهڙو آ؟ ذرا غور ڪر. آدم عليه السلام آيو، نبوت جو سلسلو بند نه ٿيو. عيسيٰ عليه السلام آيو، نبوت بند نه ٿي. ابراهيم عليه السلام آيو، نبوت بند نه ٿي. اسماعيل عليه السلام آيو، نبوت بند نه ٿي. دين بند نه ٿيو، نعمتون بند نه ٿيون. جڏهن منهنجو مديني جو مير آيو، رب چيو مون. ڏيو. مولا ڇا جي ڪري درڙا پيو بند ڪرين؟ منهنجو رب ٿو فرمائي جنهن جي ڪري سڀئي درڙا کوليا هئم، جڏهن ان کي آڻيم ته هاڻي مان در باقي ڪنهن جي لاء کليل رکان؟ او الله جا ٻانها پنهنجي قسمت جي مٿان ناز ڪر، پنهنجي قسمت جي مٿان ناز ڪر، منهنجي بي نياز رب نبوت جو در منهنجي مصطفيٰ ڪريم جي مٿان بند فرمايو، رسالت جو درڙو منهنجي ڪريم مصطفيٰ جي مٿان بند فرمايو، ليڪن منهنجي مصطفيٰ جي رحمت جو زمانو، نبوت جو زمانو تا قيامت قائم ۽ دائم رکيو. هدايت جو در منهنجي رب بند ڪونه فرمايو، رحمت جو در منهنجي رب بند ڪونه فرمايو، سلسلو جاري رکيو، ڪيئن جاري رکيو؟ منهنجي ڪريم آقا جي غلامن صحابن جي هٿان، تابعين جي هٿان، تبع تابعين جي هٿان، اولياء الله کي. ذرا غور ڪر رب قرآن ڪريم ۾ اولياء الله جو بارها شان ڇو بيان ڪيو؟ ان ڪري جو محبوب جي دين جي حفاظت جو ذمو الله اولياء جي حوالي ڪري ڇڏيو هو. منهنجي ڪريم رب کي خبر آ، منهنجي محبوب جو ظاهري زمانو به هڪڙي ڏينهن مڪمل ٿيڻو آ، صحابه جو زمانو به مڪمل ٿيڻو آ، تابعي تبع تابعين جو زمانو به مڪمل ٿيڻو آ، ليڪن اولياء الله جو سلسلو تا قيامت هلڻو آ. منهنجو خدا اهو آ، جيڪي ڏيندو آ ان جي حفاظت به پاڻ ڪرڻ ڄاڻندو آ. ٽائيم پورو ٿي ويو. ڏاڍو ٿڪل آهيان. سچ پڇو هي جيڪو ڳالهايان پيو صرف اهو محبت ۽ اندر ۾ جيڪو درد آ، اندر ۾ جيڪو هڪڙو سور آ اهو اهو آ ته من خدا جو دين جو ڪو پيغام الله جي مخلوق تائين پهچي پوي. من الله جي مخلوق مان ڪو. من الله جي مخلوق مان ڪو. هي سنڀالي رکو محمد يونس محمد يونس ڪاڏي ويا ها وري انهي ڳوٺ پروگرام آ پوء ٻڌائيندو هينئر سوال جو هينئر ٽائيم پورو ٿي ويو مان ڪلهه ڪٿئون ٺٽي کان الائي ڪٿئون پهتو هان وري حيدرآباد وري ڪراچي رات اڍائي بجي گهر پهتو هان هي ادي محمد عيسيٰ ۽ ادي غلام قادر کي خبر آ انهن کي جواب نه ڏئي سگهيو هوس اڄ منهنجي آرام جي رات ٿي ڇو ته سڀاڻي منهنجو پروگرام شيڊول ۾ هو فقير نصير الدين قزاق آهي ان ڀريا سٽي جي منگي جي پاسي انهن کي پروگرام ڏنل هو مان چيو هڪڙي رات آرام ڪري وري انهن ڏي وينداسين پر هي درميان ۾ دوستن کي ڏنم ڳالهايو مون چيو مان ايندم ٻه ٽي منٽ اهي توهان جي محبت ۾ ويٺاسين اهي منٽ به وڃايون نٿا منهنجا دوست عزيز مان عرض پئي ڪيو سڀ ڪجهه منهنجي خدا ڏنو آ سڀ ڪجهه ڏنو آ پر اعليٰ کان اعليٰ ڏنو آ. تو اسان کي خدا محبوب ڏنو اعليٰ. سوچ سهي ته تون ڀٽڪيو آهين ڇا تي مسلمان؟ تنهنجو دماغ خراب ٿيو ڇا تي آ؟ هيڏي هوڏي تون ڏسين ڇو ٿو؟ چريا ڀٽڪندو ته اهو آ جنهن کي ڪجهه نه ملندو آ. توکي نبي مليو امام الانبياء. توکي نبي مليو امام الانبياء، نبين جو سردار. توکي ڪتاب مليو قرآن ڪريم آسماني ڪتابن جو سردار. توکي ابوبڪر مليو صديقن جو سردار، توکي عمر مليو عدالت جو سردار، توکي عثمان مليو حيادارن جو سردار، توکي منهنجو دلبر علي مليو ولايت جو سردار، توکي منهنجو سهڻو حسن ۽ حسين مليا جنت جي جوانن جا سردار، اسان توهان جي ٻچڙن کي اما سائڻ خاتون جنت بتول سائڻ ملي جنت جي عورتن جي سردار، موٽي آ بغداد جي طرف نگاهه ڪر، سهڻو عبدالقادر جيلاني گهوٽ مليو ولين جو سردار، وري منهنجا دوست لهي آ، الحمدلله اهڙي دور جي اندر رب سڄڻ سائين جهڙو مرشد ڏنو آ، منهنجا دوست عزيز ولايت جو سردار، تمام اولياء الله کي منهنجو رب سلامت رکي، انهن جي فيوض و برڪات کي منهنجو رب سلامت رکي، ليڪن منهنجا دوست عزيز جنهن جو کائبو تنهن جو ڳائبو، مان پڇڻ ٿو چاهيان ته توکي ڪمي رب ڏني ڪهڙي آ؟ پوء به ڀٽڪيو پيو آن، ڇا تي ڀٽڪيو آن؟ او مسلمان! خدا جو خوف ڪر، خدا جي خوف ۾ رھ، الله تعاليٰ جي مخلوق سان پيار ڪر. هڪڙي جهلڪ ٻڌائين خدا جي خوف جي، هڪڙي جهلڪ، جن منهنجي ڪريم آقا صلّي اللّٰه عليه وسلّم سان پيار ڪيو، انهن پنهنجي طاقت جو ڪڏهن به اظهار ڪونه ڪيو. نالو ٿو وٺان امير المؤمنين عمر فاروق چئو رضي الله تعالٰي عنه جنهن جي طاقت جو لوهو دنيا مڃيندي غيرن چئي ڇڏيو ته جيڪڏهن اڃا 10 سال سهڻو عمر دنيا ۾ هجي ها ته هڪڙو ڪافر به زمين جي خطي تي ڪو نه بچي ها. اهو سهڻو امير عمر جيڪو منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جنهن جي لاء فرمايو ته منهنجو عمر جنهن رستي سان ايندو آهي ته شيطان رستو ئي ڇڏي ڀڄي ويندو آهي. اهو امير عمر جنهن جي دور حڪومت جي اندر تمام فتوحات جو سلسلو وڌيو. هڪڙي جهلڪ ٻڌ. بيت المقدس، ڇا يروشلم بيت المقدس جڏهن فتح ٿيو آ، امير عمر اتي گورنر مقرر ڪيو آ، ان گورنر خط لکيو، يا امير المؤمنين، او سهڻا عمر فاروق، دنيا تنهنجو نالو ٻڌي حيران آ، دنيا توهان جي ديدار جي جهلڪ جي منتظر آ، توهان جو غلام يروشلم بيت المقدس جو گورنر عرض ٿو ڪري سهڻا اسان جي دعوت قبول ڪيو، امير عمر سهڻي دعوت قبول ڪئي آ، جنهن جي هزارن ڪوهن ۾ حڪومت آ، جنهن جو نالو ٻڌي قيس و ڪسريٰ ڪنبي رهيا آهن، ڪفارن جا وڏا وڏا جوڌا ڪري رهيا آهن، اهو نالي وارو امير عمر اڄ دعوت کائڻ ٿو وڃي. دني ملڪ جو سربراهه جي حيثيت ۾، صدر جي حيثيت ۾، اڳواڻ جي حيثيت ۾، مسلمانن جي امير جي حيثيت ۾، ليڪن مديني مان جڏهن نڪري ٿو گڏ ڇا ٿو کڻي؟ هڪڙو غلام ۽ هڪڙي ڏاچي. دنيا جي سربراهي ڪرڻ وارا ٿوري رڳي چوٽڙي ٿي ملي ته پنهنجي آپي مان نڪري ٿو وڃي، مٽ وسري ويا، مائٽ وسري ويا، ڄڻ ته تون ڄمندي ڄام او مسلمان قبر ۾ هلڻو اٿئي ياد رک سو سال جي جيئي ڪوئي ڦر ڀي اڪ دن مرنا آب حيات جي پيئي ڪوئي ڦر ڀي اڪ دن مرنا. هڪڙي ڏينهن هلڻو اٿئي قبر ۾، اهو زمين تي تڪبر ڪري هلڻ وارا دنيا جي زور تي يا حسن جي زور تي يا جواني جي زور تي منهنجي رب جو قرآن ته ٻڌ. منهنجي بي نياز رب فرمايو ولا تصعر خدک للناس ولا تمش في الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا. منهنجي بي نياز رب جو قرآن ڏس، منهنجو الله ٿو فرمائي، او زمين تي آڪڙ ڪري هلڻ وارا، ڇا تي ٿو آڪڙ ڪرين؟ اگر پاڻ کي طاقتور ٿو سمجهين ته منهنجي زمين کي چيري ڏيکار. رب ٿو چوي، منهنجي زمين کي چيري ڏيکار. طاقت وارو ته مان خدا، اذا زلزلت الارض زلزالها، جڏهن حڪم ڪندو هان زمين ۾ زلزلو اچي ويندو آ، زمين ڦاٽي اڌڙ اڌڙ ٿي ويندي آ. منهنجو بي نياز رب ٿو فرمائي، او زمين تي آڪڙ ڪري هلڻ وارا، تون ڪڏهن منهنجي زمين کي چيري ڪونه سگهندين. الله فرمائي ٿو، منهنجي جبلن ڏي ته نهار، ڪيڏا نه لنبا آهن، ڇا تون انهن کان به وڌيڪ معتبر آهين؟ ڇا تنهنجي طاقت انهن کان به وڌيڪ آ؟ ڇا تون انهن کان وڌيڪ آ؟ ولن تبلغ الجبال طولا رب ٿو چوي منهنجي جبلن ڏي نهار، ڪيڏا نه ڊگها آهن، ڪيڏا نه وڏا آهن، ليڪن پوء به ڪنڌڙو جهڪايو ويٺا آهن، او بي وفا انسان توکي ڇا ٿيو آ؟ او منهنجا دوست عزيز، اڄ امير عمر سهڻو هڪڙي ڏاچي ٿو ڪاهي، هڪڙو غلام ٿو وٺي. جڏهن مديني کان ڪافي فاصلو ٻاهر ڪجهه ميل هليا، امير عمر ڏاچيء تان لهندو آ، غلام کي چوندو آ، ٻچا تون ڏاچيء تي مٿي ويهه. غلام عرض ڪندو آ، قبلا مان غلام هان، منهنجا سائين مان غلام هان. پاڻ فرمائين ٿا، تون ڪنهن جو غلام آهين، توکي به رب پيدا ڪيو آ، مان عمر کي به رب پيدا ڪيو آ، مان پنهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي پاڪ زبان مان ٻڌو به آ، اکڙين سان ڏٺو به آ، منهنجو مديني جو مير فرمائيندو آ، جيڪي ڪجهه پنهنجي لا پسند ڪيو، اهو پنهنجي غلام جي لا پسند ڪيو. غلام ڏاچيء تي، امير عمر سهڻو. ڏاچيء جي مهار هٿ ۾، سلسلو هلي رهيو آ، وارو وارو ٿي رهيو آ، عجيب اتفاق آ، جيئن جو منهنجا دوست يروشلم ويجهو ٿو اچي، عجيب اتفاق آ، رب جي قدرت آ، امتحان اچي ويو، حضرت امير عمر جي لهڻ جو وارو غلام جي ويهڻ جو وارو ٿي ويو. امير عمر سهڻو لهي پيو. عشق محبت ان صحابين کي چئبو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. ڏسندا ويا جهڪندا ويا اهي اصحاب ٿي ويا. ڏسندا ويا جهڪندا ويا اصحاب ٿي ويا. اصحاب ٿي ويا اصحاب ٿي ويا. ان عشق ۽ ايمان کي سمجهڻ ته ڏکيو آ. ان عشق ۽ ايمان کي سمجهڻ ته ڏکيو آ. هن محبتي مزاج کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. امير عمر لهي بيٺو. غلام ڏاچيء تي چڙهڻ کان پهرين عرض ٿو ڪري، قبلا! يروشلم سامهون آ، گورنر انتظار ۾ آ، پنهنجا به انتظار ۾ هن، پراوا به انتظار ۾ هن، ڏسي ڪري ڇا چوندا، مون کي حياء ٿو اچي، منهنجي سهڻي امير عمر مهڙ مديني ڏي ڪئي. ڪاڏي ڪئي؟ مديني ڏي مهڙ ڪري غلام کي فرمايو، تون مون ڏي ڏو ٿو ڏسين ته توکي حياء ٿو اچي؟ ها سائين. پاڻ فرمايو، مان مديني ڏي ٿو ڏسان ته مون کي به حياء ٿو اچي. تون منهنجو غلام آهين، مان مديني واري مير جو غلام آهيان. توکي منهنجي مٿان حياء ٿو اچي، مون کي پنهنجي محبوب جي حڪمن جي مٿان حياء ٿو اچي، ڪيئن عمر ائين ڪري جيئن محبوب نه ڪيو، منهنجي محبوب غلامن سان پيار ڪيو، تون دنيا جي پرواهه ٿو ڪرين، مون کي خدا ۽ مصطفيٰ جي پرواهه. غلام ڏاچيء تي امير عمر مهار هٿ ۾، سامهون گورنر بيٺو آ، دنيا جا وڏا وڏا امير بيٺا هن، سپهه سالار بيٺا هن، جيڪو گورنر مقرر آ، ان کي چوڻ لڳا، ڇا اهو بادشاهه آ، جيڪو رنگ جو ڪارو آ، جنهن جا چپ به ٿلها هن، جنهن جي عجيب هيئت آ، جيڪو اٺ تي سوار آ، ان کان ته لک دفعا هوڏي پيادل غلام ڏي نهار، جنهن جي هٿ ۾ مهار آ، جيڪو چوڏهينء جي چنڊ وانگر چمڪي رهيو آ. يروشلم جو گورنر چوندو آ، ڏسڻ وارو، اهو ئي ته ڪمال آ، جيڪو سواريء تي سوار آ، اهو غلام آ، جنهن جي هٿ ۾ مهار آ، اهو مسلمانن جو بادشاهه آ. مسلمان ته مسلمان هيا ليڪن جيڪي نان مسلم به ڏسڻ جي لاء ها ته ڏسي انهن جي دل انهن کي مجبور ڪيو ته جنهن جي غلامن جو هي شان آ ته ان جي آقا جو مقام ڇا هوندو. جن جي غلامن جي هيء صداقت آ انهن جي آقا جي صداقت ڇا هوندي. قدمن تي ڪري ڪلمو پڙهي مسلمان ٿيا. او مسلمان! الله جي ذات تو ۾ ايترو پاور پيدا ڪيو آ. تون دنيا جو محتاج پنهنجي پاڻ کي پاڻهئي ٿو ڪرين. هي سڄڻ سائين جي غلام جو جملو ياد ڪر، جيڪو ولي هوندو آ اهو ڪنهن جي محبت جو محتاج ڪو نه هوندو آ. جيڪو ولي الله هوندو آ اهو ڪنهن جي محبت جو محتاج ڪو نه هوندو آ، ڇو ته منهنجو الله بي نياز سودو ڪري ان جو خريدار بڻجي ويندو آ، جنهن جو خريدار خدا هوندو آ ته حفاظت به ان جي ئي حوالي هوندي آ. اڃا توکي ٻين ساد جملن ۾ حديث پاڪ جو حوالو ڏئي چوان ته منهنجو الله جڏهن ٻانهڙو منهنجي ڪريم رب سان پيار ڪندي پنهنجي پاڻ کي منهنجي ڪريم رب جي حوالي ڪري ڇڏيندو آ، فنا في الشيخ ٿيندو آ، منزل طئي ڪندو فنا في الرسول تي پهچندو آ، فنا في الرسول تان منزل طئي ڪري جڏهن فنا في الله تي پهچندو آ ته بقا بالله ڪيئن ٿيندو آ، منهنجو رب. جي رب جليل اڄ دير نه ڪر عرشن تي اعلان ڪر. او حديث جا لفظ آهن، عرشن تي اعلان ڪر منهنجا مولا ڪهڙو، او جبرائيل اعلان ڪر ته فلاڻي ٻانهي سان اڄ کان مان رب پيار ٿو ڪيان، عرش جا ملائڪو توهان به ان سان پيار ڪيو. عرشي فرشن کي حڪم ڪندا آهن، اهو اعلان ڪنهن ڪرايو؟ جواب ڏي. ڳالهه ڪنهن ڪرايو؟ چئو جيڪو دلين جو مالڪ آ، سادو چئو نه. اعلان اهو ٿو ڪرائي جيڪو دلين جو مالڪ آ، اعلان اهو ٿو ڪرائي جيڪو دلين جا راز ڄاڻندو آ، پوء دلين جو مالڪ به آ، دلين تي حڪومت به ان جي، دلين جا راز به ڄاڻي ٿو، اهو رڳي اعلان نه ڪرائيندو آ، پر دلين ۾ محبت به پيدا ڪري ڇڏيندو آ. پوء ڀلي جنگلن ۾ هجي، جبلن ۾ هجي، مريد پنهنجي يار کي ياد ڪندو آ. اڃا ائين ڇو نه چوان، ڀلي 900 سال گذري وڃن، پر يارهين جي رات ايندي آ، مريد دلبر دستگير کي ختمو ڏياريندو آ. جبلن ۾ هجي يا جهنگلن ۾ هجي، اهو ڪنهن جو ڪمال آ؟ جو عشق جو ڪمال آ، ان سودي جو ڪمال آ، ڇو ته رب جو وعدو آ، جيڪو منهنجو هوندو آ، مان ان جو هوندو هان. ڳالهه ختم ٿي وئي. جيڪو خدا جو خدا، ڳالهه ڳالهه جيڪو خدا جو خدا، ان جو، پوء جنهن جو خدا، دنيا ڪنهن جي؟ ڳالهه ختم ٿي وئي نه منهنجا سهڻا. رب چوي ٿو جيڪو منهنجو ٿيندو آ مان ان جو ٿي ويندو هان. حديث جا لفظ ته نهار، زبان ان جي هوندي آ ڪلام منهنجو هوندو آ. اکڙيون ان جون هونديون هن نگاهه منهنجي هوندي آ. ڪن ان جا هوندا هن سماعت مان رب جي هوندي آ. پيرڙا ان جا هوندا هن طاقت مان رب. ڪهڙو به دنيا جو مولوي ان حديث جو انڪار ته ڪري ڏيکاري. منهنجو رب ٿو فرمائي ڏسندڙ دنيا ڏسندي آ ته هو انسان آ. هوندو انسان آ پر ان جو تعلق ايڏو مضبوط هوندو آ جو زمين تي هو هوندو آ حقيقت ۾ مان پاڻ هوندو ته منهنجا دوست اهي جيڪو دوستن ميان امان الله سهڻي دوست به شعر پئي پڙهيو سائين سڪندر علي سهڻي به شعر پئي پڙهيو ته يار هو پرين وٽ يا ڪر پرين جي پچار، انهن ٻنهي کان ڌار شل قادر ڪنهن کي نه ڪري. او منهنجا دوست نفرت ۾ ڪجهه ڪونه ٿئي محبت ۾ مزو ٿئي. محبت ۾ مزو ٿئي ۽ مسلمان کي سونهين محبت ٿي. نفرت مسلمان جو وڙ ناهي، مسلمان جو وتيرو ناهي، مسلمان جو ڪم آ پنهنجي ڪريم رب سان پيار ڪري. ڪريم رب سان پيار ڪرڻ جي نشاني آ ته ان جي مخلوق سان پيار ڪري. خدا کي راضي ٿو ڪرين ان جي مخلوق سان پيار ڪر، محبوب مصطفيٰ کي راضي ٿو ڪرين ان جي امت سان پيار ڪر، ٻئي الڳ ڳالهيون اٿئي. خدا کي راضي ڪرڻو اٿئي ان جي مخلوق سان پيار ڪر، مديني واري کي راضي ڪرڻو اٿئي ان جي امت سان پيار ڪر. تو کان ئي ٿو پڇان، ڏي جواب، اگر تنهنجي پٽ سان ڪو پيار ڪري ان کي خرچيون ڏي، شيون ڏي، توکي خبر پئي دل ٺرندي يا ٻرندي؟ جواب ڏي. جواب ڏي ٺرندي نه دل چوندي ٻچڙو چئي ابائي توکي هي اجرڪ نئون ڪهنو آ بابا ٻاهر ويس پوء هڪڙو ههڙي رنگ جو ماڻهو هيو پوء مون کان پڇيائين ڪنهن جو پٽ آهين چيومانس بابي ولي داد جو هان پوء مون کي اجرڪ پارائين تنهنجي دل ۾ ان جي لاء محبت وڌندي يا ڪانه وڌندي جواب ڏي تنهنجي ٻچي کي ڪير عزت ڏي تنهنجي دل ۾ ان جي لاء محبت وڌي جيڪو منهنجي مصطفيٰ جي ٻچڙن سان پيار ڪري ان جي محبت منهنجي آقا وٽ ڪانه وڌندي جواب ڏي. جيڪو الله جي مخلوق سان پيار ڪري ان جي عزت خدا وٽ ڪونه وڌندي ڇا؟ ڇا ٿيو اٿئي مسلمان اهو اٺ پکيء وارو شتر مرغ وارو ڪم ڇڏي ڏي جي اٺ پکيء کي چئو ته بار کڻ ته منهنجو پر کڻي ڪڍ مان ته پکي هان بار ڪيئن کڻان چيس ڀلا اڏام ته وري دن کڻي ڪڍ مان ته اٺ هان مان اڏامان ڪيئن او مسلمان اهو شتر مرغ وارو ڪم ڇڏي ڏي حقيقت کي قبول ڪر، الله جي مخلوق سان پيار ڪر، فيصلو باقي رب جي حوالي ڪري ڇڏ، ڏس منهنجو رب توکي ڪيئن ٿو اڏي دنيا ته منهنجا دوست مبارڪ آهي ادي غلام حيدر ۽ ادي غلام قادر کي جن پنهنجي گهر جي ڀاتين يا قريبي رشتيدارن غالباً ادي غلام حيدر جي گهر واري پاڻ حج تي هيا ملاقات اتي ڪو نه ٿي سگهي پر 2018 ۾ هياسين ٻئي گڏ حج تي الحمدلله ائين کڻي چئو ته گڏ ڪو نه هياسين پر هيو حج جو ساٿي الله تعالي ان کي سلامت رکي پنهنجي گهر واري جي روح جي ايصال ثواب جي نيت سان ٻيا جيڪي عزيز و اقارب هن. انهن جي روح جي درجات جي بلندي جي خاطر هيء محفل سجائي آ. مون گنهگار کي الله توفيق ڏني. الله جو قرآن پنهنجي محبوب مصطفيٰ جو شان پڙهيو اٿم. الله توهان کي ٻڌڻ جي توفيق ڏني. دربار خداونديء ۾ عرض آ او منهنجا ڪريم رب! پنهنجي محبوب جي صدقي هنن دوستن جو خير قبول فرمائجان. جيڪي هي تنهنجا ٻانهڙا آيا آهن انهن جو اچڻ به منهنجا مولا تون قبول فرمائجان. زميني آسماني مصيبتن کان پنهنجي پناهه ۾ رکجان. منهنجا ڪريم رب پنهنجي پيارن جي صحبت اسان کي نصيب فرمائجان. پنهنجي پيارن جي همنشيني اسان کي اختيار ڪرڻ جي توفيق عطا فرمائجان. جيئن لطيف سرڪار فرمايو ته ڏور تني کان لڏ، يار جن جي ناهي مهڙ ملير ڏي. پکا تن پاپين کان ٿوڙا پري پرانهان اڏ. ڇانک تني جي ڇڏجي ڌنارئون ڌار چرن. جن ۾ انساني ذات جو پيار ناهي انهن کان پري گذار. جن ۾ منهنجي مصطفيٰ جي امت سان پيار ناهي انهي کان به پري گذار. جيڪي توکي نفرت ۾ تقسيم ڪن، جيڪي ڀاء کي ڀاء جو دشمن بنائين، جيڪي مسلمان سڀئي ڀائر آهيون، هڪ ٻئي کي ويڙهائين، يار اهي دوست ناهن، دوست اهو آهي جيڪو وڇڙيلن کي ملائيندو آهي، ان کي دوست چئبو آهي. ۽ اهو فقط وتيرو الله جي ولين جو آهي. پوري ڪائنات جي مٿئون نگاهه ڊوڙاء، مولوين ملن گهڻئي ماڻهو ويڙهايا، مگر الله جي ولين هر دور ۾ رٺلن کي پرچايو آهي. وڇڙيلن کي ملايو آ، ذات پات کئون هٽي ڪري اگر پيار جو درس ڏنو آ، سهڻي لطيف ڏي نهار، منهنجي سهڻي ڀٽائيء ڏي نهار، خواجه معين الدين چشتي اجميري ڏي نهار، خواجه احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه ڏي نهار، مشورن واري سائينء ڏي نهار، منهنجي سهڻي سائينء ڏي، سڄڻ سائينء ڏي، ڪرونڊي واري جوان ڏي، منهنجا دوست پير ڳوٺ سائين روضي ڌڻي رحمة الله عليه جنهن جي به نالو وٺندي انهن وڇڙيلن کي ملايو آ، ملايلن کي وڇوڙيو ڪونهي. جنهن درٻار تي وڃ رنگ ناهي، نسل ناهي، ذات ناهي، سڀئي گڏ هڪڙي ٿانء ۾ ٿا کائين، اهو پيار ناهي ته ڇا آهي؟ ڀلا ائين کڻي ڇو نه چوان، اڄ هيترا هتي گڏ ٿيا هون، ذاتيون الڳ، خيال الڳ، سوچون الڳ، پر هڪڙو عقيدو گڏ آ، ڪهڙو ته يارهين ڪرڻ وارا هون. ٻارهين ڪرڻ يا ايمانداري سان ٻڌايو يعني اهو دين جو عقيدو اهو آ، دين جي محبت اها آهي جيڪا ويڇا مڙئي وساري ٿي ڇڏي. پوء منهنجا دوست جيء انهن کي جن جيء سيکاريو نه. الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه رب العزت ۾ مقبول و منظور فرمائي. ڪلاڪ ڳالهائڻو هو ذري گهٽ ڏيڍ ڪلاڪ تي پهتو هان. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.